እወታው ጽልዋ መዘና መንእስያት ብኽብርታት ሕብረተሰቦም ተኸስኪሶም ብሩህ መጻኢ ንኽውሕሱ ኣብ ዝግበር ዘሎ ጻዕሪ ውጽኢታዊ መሳርሒ ስለ ዝኾነ ብሰፊሑ ክስራሓሉ ከም ዝግባእ ብ9 ታሕሳስ ኣብ ዞባዊ መወከሲ ሆስፒታል ጊንዳ ኣብ ዝተዋህበ ኣስተምህሮ ተገሊጹ። ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ጨንፈር ጥዕና ስድራ ቤትን ኮሙን አቶ ሰሎሞን ከሊፋ ምስ ወከልቲ ዝተፈላለያ ጽላታት ሕብረተሰብ ኣብ ዝገበሮ ርክብ አሉታዊ ጽልዋ መዘና ካብ ዝፍጠሩ ቀንዲ ጠንቅታት ምብታን ስድራ ቤታት ምዃኑ ብምምልካት ሕብረተሰብ ብሓፈሻ ወለዲ ድማ ብፍላይ ንመንእስያት ደቆም ጥጡሕ ባይታ ብምፍጣር ብምኽርን ማዕዳን ክኽስክስዎም ኣዘኻኺሮም። መንእሰይ ወለዶ ጸላዊ ሓይሊ ዝውንን መላግቡ ሕብረተሰብ እዩ ዝበለ አቶ ሰሎሞን ጥዑይ መንእሰይ ማለት ጥዑይ ሕብረተሰብን ሃገርን ምውሓዝ ስለ ዝኾነ ጥዕናዊ መዳይ መንእስያት ብዕቱብ ይስርሓሉ ከም ዘሎ ኣረዲዮም። ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ኣብቲ ዞባ ሓላፊ ጎስጓስን ሓበሬታን አቶ ብርሃነ ዓለም ሰገድ ብወገኑ መንእስያት ካብ ሕብረተሰቦም ካብ ዝንጽል ተግባራት ተቆጢቦም መጻኢ ህይወቶም ከውሕሱ ብዝኽእሉ መገድታት ክመላለሱ ብምዝኽኻር ካብ ኣሉታዊ ሳዕቤናት ዘለዎም ወልፍታትን ገበናትን ውጉዝ ተግባራትን ክረሕቁ ተላብዮም። ተሳተፍቲ ብወገኖም ኣብ መንእስያትን ተምሃሮን ዘተኮረ ጎስጓሳት ቀጻልነት ክህልዎም ከምኡውን ኣፍልጦ መንእስያት ኣብ ጥዕናዊ መዳይ ንምምዕባል እወታዊ ሓበሬታ ዝረኽብሉ መገድታት ክፍጠር ተማሕጺኖም። ብዘይካዚ ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ስነ መግቢ አቶ ፍሳሐ ገብረ እግዚአብሔር ንሳዕቤናት ጉድለት ኣዮዲን ኣብ ጥዕና መልኪቱ ኣብ ዝሃቦ መብርሂ ኣዮዲን ዘይተሓወሰ ጨው ምምጋብ ምዝሕታል ኣእምሮ፣ ምውላድ ጎደሎ ኣካል ህፃናት፣ ምዝሕታል ዕቤት ሰብነትን ጉርንጉሪትን ዝኣመሰለ ከበድቲ ሳዕቤናት ከም ዘለዎ ብምብራህ ህዝቢን ኣገዳስነት ኣዮዲን ተገንዚቡ ከዘውትሮ ተላብዩ። ጨንፈር ሚኒስትሪ ሃብቲ ባሕሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ምስ ዓንበርበብ ሼር ካምፓኒ ብምትሕብባር ኣብ ዓሰብ ጢዖ ዕዲ በልዕቡይ በርዓሶለን ንገፈፍቲ ዓሳ ኣብ ኣጠቓቕማ ሞተር ጀላቡ ዘተኮረ ስልጠና ሂቦም። እቲ ስልጠና ምትሕዋስ ዘይትን እንዳድን ስርዓት ኤሌክትሪክን ኣተዓቓቕባ ኣቃውማ ሞተር ዘጠቓልል ብግብርን ክልስ ሓሳብን ዝተዋህበ ኮይኑ ገፈፍቲ ዓሳ ኣብ ስራሕ ከለዉ ከጋጥሞም ንዝኽእል ቴክኒካዊ ጸገማትን ምዕራይን ዘለዎም ኣፍልጦ ብምዕባይ መባእታዊ ተፍትሽን ጽገናን ክገብሩ ዝሕግዝ እዩ። ሓላፊ ጨንፈር ሃብቲ ባሕሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ አቶ ከሊፋ ሽፋ ኣብ ዘስምዖ ቃል እቲ ስልጠና መቐጸልታ ናይቲ ጸጋታት ባሕሪ ሃገርና ኣብ ረብሓ ህዝብን ሃገርን ክውዕል ንገፈፍቲ ዓሳ ብንዋትን ምኽርን ክግበር ዝጸንሐ ደገፍ ምዃኑ ብምሕባር ዝቐሰሞ ስልጠና ነቲ ከጋጥም ዝጸንሐ ሽግራት ብቐሊሉ ጽቡቕ ውተት ከፍሕፍስ ዝሕግዝ ምዃኑ ጻዕርታቶም ከዛይዱ ኣዘኻኺሮም። ሰልጠንቲ ብወገኖም ብሰንኪ ዝጸንሖም ድሩጥ ኣፍልጦ ኣብ ስራሓቶም ሽግራት ከጋጥሞም ምጽንሑ ጠቒሶም ዝተዋህቦም ስልጠና ኣብ መዓልታዊ ንጥፈታቶም ዝህቦ ኣስተዋጽኦ ቀሊል ስለ ዘይኮነ ብግብራዊ ስራሕ ክህብትምዎ ምዃኖም ብምርጋጽ ተመሳሳሊ ስልጠናታት ክውደበሎም ተላብዮም። ኣብቲ ኣጋጣሚ ብምትሕባር ሚኒስትሪ ሃብቲ ባሕርን ዓንበርበብ ሼር ካምፓንን ንግቡእ ኣጠቓቕማ ሞተር ጀላቡ እተስተምህር ብቋንቋታት ትግርኛን ዓረብን ተዳለወት መጽሓፍ ንገፈፍቲ ዓሳ ከም እተዓደለት ወኪል ኤሪና ካብቲ ቦታ ሓቢሮም። ኣብ ዞባ ዓንሰባ ንኡስ ዞባ ሓጋዝ ጥዕና ዜጋታት ንምውሓዝ ተኻየደ ጻዕሪ ዝምስገን ውጽኢት ከም እተረኽቦ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና እቲ ንኡስ ዞባ ኣብ ዘካየዶ ዓመታዊ ገምጋም ሓቢሮም። ኣብቲ ገምጋም ኣብቲ ንኡስ ዞባ ዝርከባ ትካላት ጥዕና ከርመድ፣ ግላስ፣ ኣሸራ፣ ዳዕሮታይ፣ ሓሽሻይን ኮማዊ ሆስፒታል ሓጋዝን ምስ ናይ ዝሓለፈ ዓመታት ብምንጻር ኣብ ዓመት 2014 ዘሰላስልኦ ንጥፈታት ብመንጽር ክብጻሕ ዝነበሮ ሸቶታት ጸብጻብ ከቕርባ ከለዋ ነተን ትካላት ንምስፋሕን ሕፅረታትን ንምምላእን ዝተኻየደ ጻዕሪ ዘተባብዕ ምንባሩ ኣብ መደበራት ጥዕና ሓሽሻይ ዓድፋካይን ግላስን ድማ ብህዝቢ መጸበዪ ሓራሳት ከም ተሰርሐ ተገሊጹ። ሓላፊ ሚኒስትሪ ጥዕና ኣብቲ ንኡስ ዞባ አቶ ገብረ መስቀል ገብሪ ህይወት ኣብ ዝሃቦ መብርሂ ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ንምቁጻር ብምውሃድ ወከልቲ ጥዕና ዓዲ ሰብ ሞያ ጥዕናን ህዝብን ዝተሰለጠ ዕማም 1530 ነፍሰ ጡራት ኣብ ትካላት ጥዕና ከም ዝሓረሳ 36 ዓድታት ድማ ብኮም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ዓይኒ ምድሪ ከም ዝሰርሓ ነጺሮም። ብዘይካዚ ክንክን ነፍሰ ጡራት መጠናዊ ዕቤት ከርእን ከሎ ሕርሲ ነፍሰ ጡራት ኣብ ትካላት ጥዕና ብኣስታት 4 ሚታዊት ክብ ከም ዝበለ ከታበት ህፃናት ግን ብሰንኪ ራሕቂ ጸገም መጓዓዝያን ዘይምጥርናፍ ዓድታትን ብባዶ ነጥቢ 8 ሚታዊት ከም ዝነከየ ብምሕባር ንዝበለጸ ውጽኢት ህዝብን ኣመሓደርትን ተሳትፎም ክዕዝዙ ተላብዮም። ኣመሓዳሪት ንኡስ ዞባ ሓጋዝ ወይዘሮ ኣምና ሓጅ ኣብ ዘስማዓቶ ቃል ኣብቲ ንኡስ ዞባ ዝተዋደዳ ትካላት ጥዕና ሕሙማት ኣብ ምቁጻር ጥዕና ዜጋታት ንምውሓስን ሓያሎ ዕማማት ከም ዘሳለጣ ኣብዚ ድማ ተራ ወከልቲ ጥዕናን ሰብ ሞያ ጥዕናን ዓብዪ ከም ዝነበረ ጠቒሳ ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ዘተኣታተዋ ዓድታት ኣሰርተን ዘየተኣታተዋ ክስዕባ ኣዘኻኺራ። ተሳተፍቲ ብወገኖም ቀጽሪ ዘይብለን ትካላት ጥዕና ክስራሓለን ጠንቂ ሕማማት ዓሶ ዝኾኑ ጣንጡ ትራብሓሉ ከባቢታት ተጸኒዑ ስጉምቲ ክውሰድ ኣብ እዋን ክታበት ወለዲ ናብ ዝጥዕሞም ከባቢ ብምኻድ ደቆም ከኽትቡ ተላብዮም። ኣብ መዛዘሚ ናይቲ ገምጋም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ዓንሰባ ዶክተር ከሰተ ብርሃን ሰሎሞን
أب كلتشحن 14 أب نوز زوبا حجاز زمسجن نتفتات كم التسلاسلين ترى أم حضرتن سمويان زناد من بارون بمملكات تريفوز الحجرات ببوانو قدام نتاتك فتح مخانو أسمير لهم أب نوز زوبا حجاز حموش مدبرات عنان حانتي كوما هوسبيتالن تواديدن أب نطف سرح كم زركبا زرخبنا يا حبريتا يملكت أب نمتار كبابي إرافايلن الزوبا فروز أنحي حترات اتكالات تعنا مقلال ب9 مليون ناقفة مدبر تعنا تنت علام اتا مدبر تعنا نمر أي حمومات مدكس حموماتن أبيات صحفتن زقلقل 14 كفلتات زد تقللت مخانات تغسين تسرح زكاتات الزلام أتو تسفا قابر قبر مريم حزبي أم هنا تستاتكال نزر إيوزلو تساتفوا مسجينهم أم محداري من محدار كبابي إرافايلي أتو صالح إبراهيم اتاتهن الزلا مدبر مستزازمت ننبرتي عدتات إرافايلن قبوا سانان أقلقلوت كتب مخانا بمحبار أبتي كبابي كرز أنحس أقامات أقلقلوت عنا كتفتح زلو تسفا قليتهم أم محدارين الزوبا فرو أتو داوي تنبايا بوغنو أبتي نزوبا تزرقي زلو محبراوي أقلقلوتات ننبرتي تصبو أقلقلوت يبكم زلام إذا حداس مدبرت عنا دما أكلناتو كم زخونت بمحبار نزيادة عبية المعبالن متحبار هزبي كحيل تلابيوم زي كم زي لنكلو أب باداون بالعلي 32 مليون ناقفة ما أكلت عنا تهنت كم زلا أب إلى بابون الزوبا أدوب حدما حداس تقلت عنا نمسرح تجميرو كم زلا كابج أنفر منيستر عنا الزوبا سمينا وكيح بحري زرخبني حبريتا يملكد محدار كبابي إرافايلة نعدتات إرافايلن قبقبا سانان اتترنف كوينا لعلي 3 شحنة برتي اللوام حزبنا أبلات زباو سراويتن أب كتما عسب زرقت أقام ستماين مقلال أب السلاسل زلو زاربو شامبوكوتات بحدش نايم تكاسرح ما تتوفر يكايد اللوم تساتفتيني إرينا أبزهابو حبريتات سرح بحيال توفاينتي سالت كم زلو تريسم بقلبت زكايدو زلو تساتفو عقبت كم فتر اللهم أبريهم نبرتي كتما عسب زلوم ناي مايت أقام فتح كنا ديلو بغت أليك حتو مصنحهم زكارو تم تساتفتين أب تسرح زرق زلو العل تساتفنت مرأيانا يتفتح نمر رقاز تجمرت عري كم زغني قليتم نساتم أب موداتا أتي بجوجلتات توديبم بالعلو نزكايد وزلوم أتتاوي وفرا ربحو قليل سلازيكونه أب مفتاح شجر ماي كتمات رايكي تحتره بزحيلو دافي كم زغطلو الرقاقيتم أولمبيكاوي أتليت ساميل تسقاي عمتاوي أب هاجر إسبانيا بزنجد وددر قيا مرور كينتا غار تعاويتو ملو تحستو أمانيل الازارا داليولو إنهو أولمبيكاوي أتلت ساميل تسقاي عمتاوي أب هاجر إسبانيا نزنجد وددر قيا مرور كينتا تعاويت اللوم سنبت 14 تحساس استخاده مبر 33 وددر كوينتنار سميات أتلتات زعودي كم تساتفون أتلت ساميل تسقاي كب 10 كيلومتر بمهدام نبينو حنصاص كم زرقصن وقعوي مربب حبريتا محبر أتلتيكس عالم ياف.org أب عمدتاتو سفيروم أتلت ساميل تسقاي نتوددر ب30 دقيقة 10 كاليتن كزازمون كلو كال أي درجة زحزة إثيوبياوي أتلت جرما أسمر ديرمك كاب ساميل 51 كاليتا دحيرو تشلامي برور ميداليا كوينوم سالساي درجة دما بسبانياوي خيسوس نويست تحيزوم أتلت ساميل تسقاي بزيكا ورق ميداليا قداماي درجة نزحزو عمتاوي زوهاب أب تكبابي زفري نبيتن شوكولاتان كم تشلمت فليتلوم وددر قويا مرور كوينتانار حد كابتوم عبيت وددرات مرور كوينو عمتاوي سميات أتلتات إن تساتفوا بيافل لعلت أمت توهيبو زكارو ددريوم قد محجي عبيت أتلتات زوبانا كم هايل قبر سلاسي تعاويتو ملوز فلطو مسمو خوانو دما أبزو ددر معوات بقعات كابز حش درجة كم زلو زرئيوم إرتراوي أتلت ساميل تسقاي أورح مقابيت كل تشعن 14 أبي شامبيون عالم فرق ماراثون كال أي درجة بمحاز برور مداليك شل من كله هقراويت قانتا إرترا دما أبتو ددر حموش تزساتفتهم أتلتات مسقداموت 10 بمززامهم أبتي رحكت نفلما جزيئات تشلاميت ورق مداليا كتكون كم زخالت يذكرم أتلت ساميل تسقاي أبزو وددر استعوت رابعي إرتراوي أتلت كوينو أب مزقب وددر قويا مرور كينتانار سفير اللوم